सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। انهي ڪري اسان جي جيڪا ٻاهرين اک آ اها هوندي آ اسان کي ٻاهر ٺوڪر کان بچائڻ جي لاء ۽ جيڪا اسان جي اندر جي اک هوندي آ اها هوندي آ اسان کي بري ڪرم کان روڪڻ جي لاء، چڱائي ڪرڻ جي لاء، جي اسان غلط نه ڪيون. انهي ڪري اسان ڏسندا آهيون اسان جي اک ڪڏهن به بيهندي ڪونهي، اسان جي اک ڇپڪندي رهندي آ، کلندي بند ٿيندي، کلندي بند ٿيندي. اسان يڪو اکيون کولي ڪري ويهي رهون. اسان گهڻو وقت کولي سگهنداسين، ٿڪجي پونداسين، پنهنجو پاڻ ختم ٿي ويندو. پر جيڪڏهن اسان اکيون بند ڪري ويهي رهنداسين ته سڌي سڌي ڳالهه آهي ڇڙو انڌا ٿي وينداسين، باقي ڪجهه به نه ايندو. تنهن جي ڪري عام انسان سان جيڪي به آهيون نه ته اسان کي اکيون سدائين کولي رکڻيون ني، نه اکيون سدائين بند ڪري رکڻيون، اسان کي ٻئي ڪم ڪرڻا آهن. ڇاڪاڻ اسان کي گهر آ، پريوار آ، سنسار آ، ٻار آ، ڪاروبار آ، اٿي ويٺي سڀ ڪجهه آ. اسان جا رشتا، ناتا سڀ ڪجهه آ اسان جو. تنهن جي ڪري اسان جي اک ڇپڪندي رهندي آ. جيڪا اسان جي اک ڇپڪندي آ، ان جي پوئتان مقصد اهو هوندو آ. ته اک کولي اسان ٻاهر ڏسون ۽ اک جيئن بند ٿئي هڪدم اسان اندر ڏسون. اک کولي ٻڌي ڪو ڪم اٿو. اک کولي جيڪو ڏسون اهو اسان کي لڳندو، چڱو به ڏسندو، مندو به ڏسندو، صحيح به لڳندو، خراب به لڳندو. پر هڪدم اک کولي وري ڏسون وري اک بند ڪري پنهنجي اندر وويڪ کان، ضمير کان، پنهنجي اندر کان پڇو، هڪ دفعو پڇو ڀئي اهو صحيح ڪم آهي يا غلط آهي؟ ڇاڪاڻ ته اسان کي پنهنجو اندر ٻڌائيندو آهي صحيح آهي يا غلط آهي. پوء جيڪڏهن اسان کي اندر ۾ لڳي غلط آهي، اسان ان کي ڇڏي ڏيون، اسان اهو غلط ڪم نه ڪرون. ۽ جيڪڏهن اسان کي اندر چئي ته اهو صحيح آهي، اسان صحيح ڪري ڇڏيون. ۽ اندر اسان جو ايترو مضبوط هوندو آهي جو اهو ڪڏهن به اسان سان دوکو نه ڪندو آهي. اندر ڪڏهن اسان سان دوکو ڪندو ئي ناهي. انهي ڪري اسان ڏسندا آهيون اسان ڪوئي به ڪم ڪندا آهيون، چڱو ڪم ڪندا آهيون، کلي عام ڪندا آهيون، سڀ جي سامهون ڪندا آهيون، ڏيکاري ڪندا آهيون، خوش ٿي ڪري ڪندا آهيون. پر ڪوئي غلط ڪم هوندو آهي، ڇپي ڪري ڪندا آهيون، لڪي ڪري ڪندا آهيون، ڍڪي ڪري ڪندا آهيون. ته چڱو ڪم اسان کلي عام ڪندا آهيون، غلط ڪم اسان کلي عام نه ڪندا آهيون، ڇپي ڪري ڪندا آهيون. تنهن جي ڪري اسان قدرت اسان کي اهڙو ته بڻايو آهي جو اسان ان کي ڪڏهن ڏوهه ڏئي نه ٿا سگهون. اسان کي پتو نه هو. اسان ڪڏهن چئون ته مان کي سمجهه ڪونهي، گيان ڪونهي هو، ٻڌي ڪونهي، مان غلط ڪم ڪيو آهي. اها چيز اسان انسانن تي لاڳو ٿيندي ئي ناهي. ڇاڪاڻ جيڪڏهن اسان کي پتو ناهي ته اهو غلط ڪم اسان ڇپي ڪري ڇو ڪيوسين؟ اسان لڪي ڪري ڇو ڪيوسين؟ ڇپي ڪري ڪيوسين معنيٰ اسان کي پتو آهي اهو غلط ڪم آهي. ۽ جيڪڏهن اسان چئون چڱو ڪم آهي، چڱو ڪم اسان کلي عام ڪندا آهيون، سڀ جي سامهون ڪندا آهيون. جيڪڏهن اسان چئون مان کي پتو ڪونه هو، اسان چڱو ڪم ڇپي ڪري ڇو نه ڪيوسين؟ تنهن جي ڪري اسان جيڪو به ڪرم ڪندا آهيون اهو ٻن ڄڻن کان ڳجهو نه هوندو آهي. هڪ اسان ڪرم ڪرڻ وارن پاڻ کان ۽ ٻيو ان جو ڦل ڏيڻ واري پرماتما کان. اسان ٻنهي کي پتو هوندو آهي. اسان کان غلطي اها ٿيندي آهي جو اسان سنسار کان لڪائي ڪري ڪوئي غلط ڪم ڪندا آهيون ۽ سنسار کي ڏيکاري ڪري ڪوئي چڱو ڪم ڪندا آهيون ۽ حقيقت اسان جو سنسار ڪندو ئي ڇا آهي، ان جي وس به ڇا آهي. ڪوئي چڱو ڪم ڪنداسين وڌ ٻه ڏينهن واهه واهه ڪندو، تاڙيون وڄندو، ڪاٿي نيڪي ڪندو، ٻيو ڇا ڪندو. غلط ڪم ڪنداسين ڇا ڪندو، ٻه ڏينهن گلا ڪندو، ٻه ڏينهن عزت کي اڇاليندو، ٻيو ڇا ڪندو. ٽئين ڏينهن وري ساڳا گڏ هونداسين، اسان کي ٿيندو ڇا؟ سنسار اسان جو چڱي ڪم يا مندي ڪم ۾ ڪندو به ڇا، جي وس به ڇا آهي، گلا يا نيڪي. ليڪن اصل جيڪو وس آ اهو آ انهي ڪم ڪرم جي ڦل ڏيڻ واري داتا جو. انهي کان ڳجهو ڪجهه به ڪونهي. تنهن جي ڪري انهي اسان کي اک جي ڇپڪائڻ ڏئي ڇڏي. هڪدم جيڪو ئي ڪم ڪيو اکيون کولي ڪري ڪيو. ليڪن جيڪو ڏسو غلط يا صحيح جو فيصلو اکي ڇپڪائڻ معنيٰ پنهنجي اندر کان پڇي وٺو اهو ڪيان يا نه ڪيان، صحيح آهي يا غلط آهي. جنهن ڏينهن اسان کي اهو گيان سمجهه اچي ويو، اسان ڪڏهن زندگي ۾ دوکو کائينداسين ئي نه، سدائين خوش ۽ خوشحال رهنداسين، ڪوئي غلط اسان کان ٿيندو ئي نه، اسان بهتر ٿيندا رهنداسين. تنهن جي ڪري اسان کي مالڪ اک ڏني يعني اک ۾ صرف روشني ڪونهي، صرف ڏسڻ ڪونهي، اک ۾ اسان جو سڀ ڪجهه ڀريل آهي. اک ۾ اسان جي روشني به آهي. اک ۾ اسان جو پڃ ۽ پاپ به آهي. اک ۾ اسان جي ڪرم جو ڦل به آهي ۽ اک ۾ اسان جو پورو گيان آ. اک کولي ڏسي اک بند ڪري ڪم ڪيو. گيان اندر کان وٺو، اک کولي ڪرم ڪيو. جڏهن اسان اندر ڪو سمجهه ۽ ٻاهر ڪرم ڪنداسين ته پوء اسان اهڙا ٿينداسين جو نه اسان کي ڪوئي هتي روڪڻ وارو هوندو نه هتي روڪڻ وارو هوندو، ٻئي جهان سان تاري ڪري اڳتي وڌنداسين، پنهنجو پاڻ کي اوچائي ڏينداسين.